बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम, अस्सलाम वालेकुम, वेलकम चु तुहुन बेई एक फिर सानित यूट्यूब चैनल पेट यत नाव चु कुकिंग विथ असमा। आज बनाओ इस गंडन हजा खास रेसिपी। वीडियो विजो एंडस तम तो कमेंट सेक्शनस में दीजो अस पन फीडबैक। चलो इस करो वन इजी की वीडियो स्टार्ट। रेसिपी बनाने खातिर मी से दसिम गंड یم کرو تو اس اصل پوائنٹ صاف بیس نمت نیل مرچ وانگن یم تلو اصل پوائنٹ یتن کور اس بانس مز ٹھنڈ آب ایڈ ات مز ترو اس آئس کیوبس وین کرو اس گنڈ فائنلی سلائس ات آبس مز آئس کیوب ایڈ کرنے سم گنڈ واریاہس ٹائمس پت کرسپی روزن نیل مرچ وانگن تہ کرو اصل پہ چاپ یتس وین کرو بیس اصل پہ صاف یتس یپ نیو اس وی بیاکھ بول وین کرو اس ات مز ٹرانسفر یتن نمو اس فریش منٹ لیوز یم تہ کرو اس ات ایڈ یتن کرو ون اس کی بیسک مسالہ ایڈ نن چمچہ اکھ ثوبت زیور مرژوانگن چمچہ اکھ فریش منٹ پاؤڈر چمچہ اکھ یتن نیو بی اس فوڈ کلر یہ ہیکو تھی سکپ تہ کرت لاسٹس پہ کور اس یہ لیم رس ایڈ مسالہ کرو اس اصل پہ یتن مکس یتن کور اس یہ زام دود ات ایڈ بیس اکہ پھر کرو اس مکس ات ست ات ست سانی ریسپی تیار وین کرو اس بتس ست سرو یتس وین اگر تہ کن تہ لحاظ سون ازک ویڈیو آسو پسند آمت سان یوٹیوب چینل کرزیو سبسکرائب ویڈیو کرزیو لائک تہ شیئر تہ کمنٹ سیکشنس مز دیزیو اس پنن فیڈ بیک اللہ حافظ